اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد وال محمد صلی علی محمد وال محمد واجل فرجا آل محمد بلند صلوات خانا اپنے اپنے ٹرائے دے بہترین اجر واسطے عزت ظاہرات سونی صلوات سارے صلوات صادق آل محمد فرمائے جڑا بندہ سجدات خوش ہو کے درود بھیجے اُدے رزق وچ کمی نہیں آ سکدی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نام حیدر دی گونج ہوے بلند نعرہ حیدری عزت آل اتحاد تجھی سلوات پھر بھی سلوات تلاوت فرما کرنا اولو ما
خلق اللہ العقل صلوات بارِ الٰہ ذکر پاک کو قبول اور منظور فرما شیعہ اور اہل سنت صاحبان دا دور قریب تو ٹرایا اپنے بارگاہ کی عبادت و شمار فرما اور سید مختار حسین شاہ صاحب دی سائیو محنت انہاں دے بیٹے دا خرچ اخراجات نظر نیاز اللہ اپنی بارگاہ کی عبادت و شمار فرما حاضرین اللہ جتنا ہے بیٹھے گناہ معاف فرما جائز حاجات پورے فرما عزت اور رزق اور بخت وچ مزید اضافہ فرما آمین دی زحمت ضرور فرما بار الہ ملک پاکستان میں استحکام عطا فرما مذہب حق دا بول بالا فرما علی ولی اللہ پڑھن والے رحمت دا نزول فرما بار میں مولا دے ظہور تعظیم فرما صلوات ایسی پڑھو جو زندگی دے گناہ معاف ہو جائے قرآن نے عقل دی تعریف کی تھی قرآن اللہ کے ہم نے دن کے جانے اور رات کے آنے کو نشانیاں بنایا مگر صاحبان عقل کے لیے یہ عشر عقل جس دی آج اٹھویں مجلس موضوع عقل کے جناب دی بارگاہ خوش گزار ہے صاحبان عقل و دعوت ہے حدیث تو اگر عقل دی تعریف پوچھی تو حدیث آکھیا جاہل دے جاگن نالوں عاقل دا سامنے افضل ہے پھر سونے رسول تو پوچھے آپ عقل دی تعریف تو حسن حسین دے نانے نے فرمایا جاہل دے سفر حج نالوں عاقل دا گھر وچ رہنا افضل ہے چھویں امام تو پوچھے آپ امام ششم نے فرمایا اولو ما خلق اللہ العقل کہ اللہ نے کل تو پہلے عقل و خلق کی تو یاد رکھا ہے عقل مل دیے عقل دے خالقہ دے دروازے جیڑا بھی انہاں دے قریب ہے سمجھو صاحب عقل ہے جیڑا انہاں دے دور ہے سمجھو صاحب جاہل ہے وہ جوہلا چونے عقل مندہ میں چونے ہے علی دے دروازے تے اگر کوئی بظاہر دیوانہ بڑھ کے بھی آیا مگر اس سیانے میں عقلاں تقسیم کی دی دیوانہ میں سنا رہے ہیں مہربانی سے خدا زندگی دراز کرے قبلہ بھائی ناصر اقبال صاحب اللہ نال اولاد اباب دین سلامت رکھے فخر ان صاحب مجلس تشریف فرمائے ممبر نیشنل اسمبلی بھی ان اللہ انہاں دا ٹرایا تہاڈا ٹرایا قبول فرماوے ماشاءاللہ پنجاب بھر دے چہرے میں مجلس وچ نظر آ رہے ہو تے میں دعا اکو منگنا کہ ماں حسین دی تو اتنی دیر تک موت نہ دے وے جب تک 14 تھوڑے دراز ہی نہ ہو اس کو بھی کوئی دعا نہیں جب میں جناب حافظ کر جاؤں باقی ان شاء اللہ 14 سفر رجوا پاڑے علی سید تنویر حسین شاہ صاحب انہوں نے زیر تمام ملک کے مداح خان بھی پڑھ سن محکیر بھی پڑھ سا اور ان شاء اللہ 14 سفر بھی اور 14 ربیع الاول بھی وہ بھی حاضری اسی دال سفر منڈی بھی اگلے سال 7 اکتوبر سیدے بھی وی محرم ہیلام بھی یہ جتنی مجلس ہیں اتنے دو بندے پڑھ سن وسیم لالیاں لئی پڑھ سی تو میں بھی پڑھ سکوں ایک ٹائم میں دو بندے سنا دے سا اچھا اجازت ہے بھی میں تفصیل مجلس کا آغاز کر دے ہوں علی دے دروازے تے اگر کوئی بظاہر دیوانہ بن کے آیا تو اس وڈے وڈے عقلاں تقسیم کی بغداد کے چوکے کہ مصائب دے دہاڑے تو میں ایک ایک جملہ عقل تے ان دے بعد رج کے مصائب پڑھنا چاہنا بغداد دا چوک علی دا دیوانہ میں انہاں پوریاں اٹھ مجلسہ میں موضوع عقل تے جتنی بحث کیتی ہے میں واقعہ دا سہارا گھٹ لے ہے مناظرے دا سہارا زیادہ لے تو اٹھ مجلسہ میں ایک جملہ عقل بہلول تے پڑھنا چاہنا علی سمجھاون واسطے بھی عقل دا ہونا ضروری ہے علی سمجھاون واسطے بھی عقل دا ہونا مگر وہ عقل کہ جڑی مطابق عقل ہو مطابق عقیدت نہ ہوے عقیدت وہ ٹھیک ہے جس دے پیچھے عقل کار فرما ہوئے آخری حلالی تک توجہ چاہتا فرات دے کنارے دریا دے کنارے سرکار بہلول دا نام چھوٹا جے گڑا ٹوا کڈیا اے دریا تے ادھیو گڑا ٹویا تے سنتر چلی دا دیوانہ
ایک جملہ کو جڑے میرے موضوع نال سفر کر رہے ہو بڑی دعا کرے سو علی دا دیوانہ ٹوہ کٹ کے تے کسے جاہل دا رستہ میں آئے سبحان اللہ انتظار پہ کر دیں یاد رکھا ہے انہوں ایک اماری آئیے ایک سواری آئیے شان و شوکت اس ایک بندہ سوار ہے نہ اس دا ہارون رشید ہے رشتے وچ بہلول دا اور رشتے وچ پتریر لگ دے چاچے دا پتر ہے تے جدوں بہلول دی صاحب عقل دی پئی ہے نگاہ اس بک دریا چ بھریا پانی دا اور میں تن عقل دا معراج کراں تو اس کو سٹوئے چ پاونا شروع کر دیتا ہارون کے سواری لوگ کو سا کہ آپ بہلول کے پیا کر دیں اس کے علی سمجھاؤں عقل سمجھاؤں بھائی کیسی عقل اور کیوں سمجھاؤں اس کا کہ میری مرضی ہے میں سارا دریا چاہ کے نا میں سارا دریا چاہ کے نا تو میں اسٹوئے پاؤں ہسے تو بھی بڑے پر نال والے بڑے ہسے انہیں کہ اِسی تو نیتا دیا سے بے پدریر تو آڈا دیوانے پاگل علی دا دیوانے آج تو یقین ہو گیا اس کا کہ نہیں ایڈا بھی پاگل نہیں اس کو پوچھو تو صحیح کردا کہ اس کیا میں دریا چاہ کے سٹوئے چ پاواں اور انہاں کے عقل دا علاج کر اے ایڈا دریا سٹوئے چاہ سکدا ہے اسے پانی نال بہلو حچھ دھوتے آسا چاہ کے ڈر کو سکے یہ گل سمجھانی ہے جنہ دریا ٹوئے چ نہیں آ سکدا علی تیری کوٹھی ہے شریعت ماتحت نہیں علی شریعت ماتحت نہیں شریعت علی دے ماتحت علی دی بزم وچ وی جڑے رہن او بھی تر گئے یعنی مولا علی علیہ السلام ملک عراق مسجد اعظم یعنی مسجد کوفہ ممبر سلونی 38 ہجری جمع غفیر تے مسجد پیر دھرن دی جا دی علی علیہ السلام دے لب مبارکی چک جملہ نو کیا سلونی سلونی قبلان تفقدونی ایک گل بڑی سنن والی اور میرا دس اے جڑی روایت میں پڑھدا علامہ مجلسی علیہ الرحمہ نے دو کتاباں چ اس روایت نو لکھیا مولا نے دعویٰ کیتا ایک یہودی کھلوتا مجمع دے آخر تے بھائی دے جنت پڑھنی زبان تے لفظ نہیں ہے نال والے میں نہیں سنیا اس دل وچ آکھیا علی جتنا علم تا میں بھی رکھنا دور دا جملہ ہے مگر صاحبان عقل واسطے جملہ ہے مچھلی دا پھیپڑا نہیں ہوتا اے آواز جڑی نکل رہی ہے نا اے پھیپڑیاں دے زور تے نکل رہی ہے تے مچھلی دا پھیپڑا ہوندا ہی نہیں ہن جملہ آکھاں دریائے تجلہ دی تہ وچ بغیر پھیپھڑیاں تو مچھلی دی سنن والی آواز علی ابن ابی طالب نے اس دی گل سن لی جن اللہ دو پھیپھڑے دیتے ہوئے ید اللہ ہی حد دائیں اشارہ کیتا اگر میں انج اشارہ کراں تو تواڈی نظر پیچھے جاسی نا ذاکر حسین کس نال مخاطب ہے انج نظر پیچھے ویسے نا کس نال مخاطب ہے علی علیہ السلام اس یہودی علیہ نے اشارہ کیتا دل وچ گل بندے پیچھے ویکھن لگ یہودی دے نال کھلوتا ہی نابغا صحابی ہے جدا مولا علی نو ضرب لگی آئی جن دے گھروں پلنگ آیا تے علی قبول کر لیا دے پلنگ تے مولا متقیاں نو سوار کر کے گھر تک پہنچایا گیا او نابغا نال کھلوتا ہے ہن او مولا دا خطبہ پہ سنندا ہے
ਉਹ ਬੰਦੇ ਵੇਖਦੇ ਆਏ ਤੇ ਉਸ ਯਹੂਦੀ ਆਖਿਆ ਮੈਂ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਖਿਆ ਤੂੰ ਉਸ ਨਾਭਗਾ ਨੇ ਆਖਿਆ ਤੇਰੇ ਨਾਲ ਤਾਂ ਨਹੀਂ ਮੁਖਾਤਿਬ ਖਾਵੇ ਰੀਦਤ ਜ਼ਬਾਨ ਨਾ ਬੋਲੇ ਨਾਭਗਾ ਵੇਖ ਕੇ ਆਦਾ ਦਿਲ ਚ ਗੱਲ ਤੂੰ ਕੀਤੀ ਨੌਕਰ ਵੀ ਕਮਾ ਲੈਣ ਅਕਲ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਕਮਾ ਲੈਣ ਉਸ ਅੱਗੇ ਤੂੰ ਵੀ ਸੁਣ ਲਈ ਉਸਕੇ ਗੱਲ ਕੀਤੀ ਗਈ ਨਾ ਉਸ ਅੱਗੇ ਅੱਛਾ ਦਿਲ ਦੀਆਂ ਵੀ ਸੁਣਦੇ ਉਸ ਅੱਗੇ ਇਹੋ ਤਾਂ ਬਾਸ ਦਾ ਬਾਬਾ ਅਲੀ ਅੱਛਾ ਮਾਲ ਉਸ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਹੁਣ ਟੁਰਦਾ ਵੀ ਆ ਰਿਹਾ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਿਆ ਵੀ ਸਾਈਂ ਤਾਂ ਕਮਾ ਲੈਣ ਪਰ ਨੌਕਰ ਵੀ ਕਮਾ ਯਹੂਦੀ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਕੋਲ ਆ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਕਹਿ ਦਿਨ ਕਿ ਆਖੇ ਉਸ ਅੱਗੇ ਜੇ ਸੁਣ ਲਈ ਤਾਂ ਤੁਸੀਂ ਫਰਮਾ ਦਿਓ ਅੱਛਾ ਇਸ ਨੂੰ ਆਖਦੇ ਅਦਲੇ ਅਲੀ ਮਾਲਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਏਡੇ ਮਜਮੇ 'ਚ ਜ਼ਲੀਲ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਉਸ ਦਾਅਵੇ 'ਤੇ ਕਾਇਮ ਹੈ ਜਾਂ ਜੇ ਕੋਈ ਸ਼ੱਕ ਹੈ ਉਸ ਅੱਗੇ ਜੀ ਜਿੱਥੋਂ ਤੱਕ ਦਾਅਵੇ ਦੀ ਗੱਲ ਹੈ ਤਾਂ ਮੈਂ ਕਾਇਮ ਹਾਂ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਇਆ ਕਿ ਫਿਰ ਤੇਰਾ ਦਾਅਵਾ ਜ਼ਬਾਨ 'ਤੇ ਆ ਸਕਦਾ ਉਸ ਅੱਗੇ ਜੀ ਆ ਸਕਦਾ ਫਰਮਾਇਆ ਇਸ ਜੰਮੇ ਗਫੀਰ ਚਲਾਨ ਕਰ ਯਹੂਦੀ ਆਖਿਆ ਤੁਹਾਡੇ ਇਮਾਮ ਜਿਤਨਾ ਇਲਮ ਮੈਂ ਵੀ ਰੱਖਣਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਇਆ ਮੂੰਹ ਮੇਰੇ ਹੱਲ ਕਰ ਇਮਤਿਹਾਨ ਲੈ ਲਵਾਂ ਉਸ ਅੱਗੇ ਜੀ ਲੈ ਲਓ ਇੰਝ ਹੱਥ ਵਧਾਇਆ ਸ਼ੀਆਂ ਦੇ ਪੀਰ ਸਾਹਮਣੇ ਕੀਤਾ ਫਰਮਾਇਆ ਦੱਸ ਮੇਰੇ ਹੱਥ 'ਚ ਕਿਆ ਹੈ ਜੁਮਲਾ ਸੁਣ ਕੇ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਹੋਣਾ ਨਤੀਜਾ ਸੁਣ ਕੇ ਫਿਰ ਇਹਨਾਂ ਐਵਾਨਾਂ 'ਚ ਵੀ ਅਲੀ ਅਲੀ ਦੀ ਸਦਾ ਆਵੇ ਉਸ ਆਖਿਆ ਯਾ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਤੁਸਾਂ ਹੱਥ ਵਧਾਏ ਫਲਾਂ ਪਹਾੜ ਦੀ ਚੋਟੀ ਤੋਂ ਤੁਸਾਂ ਇੱਕ ਅੰਡਾ ਚਾਹਿਆ ਉਹ ਅੰਡਾ ਤੁਹਾਡੇ ਹੱਥ 'ਚ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਖੋਲ ਕੇ ਆਦਨ ਬੇਸ਼ੱਕ ਤੇ ਹੱਕ ਵੀ ਆਖਿਆ ਤੇ ਸੱਚ ਮਜਰੇ 'ਚ ਬਈ ਜੰਨਤ ਬਣੋਏ ਉਸ ਆਖਿਆ ਯਾ ਅਲੀ ਵਤ ਮੰਨੋ ਨਾ ਮੇਰਾ ਇਲਮ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਫਰਮਾਇਆ ਇਹ ਨਹੀਂ ਮੇਰੀ ਮਾਂ ਮੇਰਾ ਨਾਂ ਹੈਦਰ ਰੱਖਿਆ ਇਲਮ ਬਰਾਬਰ ਤਾਂ ਹੁੰਦਾ ਜਿੱਥੋਂ ਮੈਂ ਅੰਡਾ ਚਾਹਿਆ ਨਹੀਂ ਤੋਂ ਉਠਾਈ ਸ਼ਿਕਸ ਤਸਲੀਮ ਕਰਨਾ ਬੜੀ ਵੱਡੀ ਗੱਲ ਹੈ ਹਾਂ ਬਾਹਰ ਹੀ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ ਕਿਸੇ ਦਾ ਤਵੱਜੋ ਉਸ ਅੱਗੇ ਇਹ ਮੈਂ ਨਹੀਂ ਕਰ ਕੋਈ ਹੋਰ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਨਾ ਤੇ ਉਸ ਆਖਣਾ ਮੈਂ ਘਰੋਂ ਹੋਈ ਆਵਾਂ ਤੇ ਰਾਤ ਮੈਂ ਰੱਖ ਦੇ ਬਈ ਨਾ ਆਸਾਂ ਤੇ ਨਾ ਸੱਚ ਪਰ ਅੱਛੀ ਹੋ ਸੀ ਬੰਦੇ ਕਹਿ ਚੜ ਜਿਸ ਬੁੱਝ ਲਿਆ ਉਹ ਰੱਖ ਨਹੀਂ ਸਕਦਾ ਉਸ ਅੱਗੇ ਮੈਂ ਇਹ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਇਆ ਵਤ ਮੰਨਣਾ ਜੁਮਲਾ ਮੈਂ ਹੁਣ ਆਖੂੰ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਇਆ ਵਤ ਮੰਨਣਾ ਜਿੱਥੋਂ ਤਾਈਂ ਤੇਰਾ ਇਲਮ ਪਹੁੰਚਦਾ ਹੈ ਉੱਥੋਂ ਤਾਈਂ ਤਾਂ ਅਲੀ ਦਾ ਹੱਥ ਪਹੁੰਚਦਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਅਸੀਂ ਅਕੀਦਤਨ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਅਸੀਂ ਅਕਲਨ ਮੰਨਿਆ ਕੱਲ ਮੈਂ ਜਿਸ ਮਕਾਮ 'ਤੇ ਗੁਫਤਗੂ ਛੋੜੀਏ ਕਿ ਸ਼ਰੀਅਤ ਖਬਰ ਦੇ ਬਾਹਰ ਰੁਕ ਗਈ ਉਦੋਂ ਯਾਦ ਜੇ ਕੋਈ ਨਾ ਬਈ ਸ਼ਰੀਅਤ ਔਰ ਵਿਲਾਇਤ ਲਾਜ਼ਮ ਮਲਜ਼ੂਮ ਹੈ ਜਿਹੜੇ ਅੱਜ ਮਜਲੇ ਸੇ ਚਾਹ ਬੱਚਾ ਦੁਨੀਆ 'ਤੇ ਜੰਮ ਪਵੇ ਸ਼ਰੀਅਤ ਨਾਲ ਵਿਲਾਇਤ ਨਾਲ ਜਵਾਨੀ ਚੜਿਆ ਸ਼ਰੀਅਤ ਨਾਲ ਵਿਲਾਇਤ ਨਾਲ ਅੱਲਾ ਔਲਾਦ ਅਤਾ ਕੀਤੀ ਸ਼ਰੀਅਤ ਨਾਲ ਵਿਲਾਇਤ ਨਾਲ ਬੁਢਾਪੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਰਾਗਬ ਹੋਇਆ ਸ਼ਰੀਅਤ ਨਾਲ ਵਿਲਾਇਤ ਨਾਲ ਅਸਾਬ ਕਮਜ਼ੋਰ ਹੋਏ ਸ਼ਰੀਅਤ ਨਾਲ ਵਿਲਾਇਤ ਨਾਲ ਬਿਸਤਰੇ ਮਰਗ 'ਤੇ ਆਇਆ ਸ਼ਰੀਅਤ ਨਾਲ ਵਿਲਾਇਤ ਨਾਲ ਮਰ ਗਿਆ ਸ਼ਰੀਅਤ ਨਾਲ ਵਿਲਾਇਤ ਨਾਲ ਗੁਸਲ ਕਫਨ ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹੀ ਗਿਆ ਸ਼ਰੀਅਤ ਨਾਲ ਵਿਲਾਇਤ ਨਾਲ ਕਬਰ ਖਟੀ ਗਈ ਸ਼ਰੀਅਤ ਨਾਲ ਵਿਲਾਇਤ ਨਾਲ ਅਲੀ ਆਲੋ ਜੰਨਤ ਪੇ ਬਣਦੀ ਬਦਲੇ ਕਬਰ 'ਚ ਲਿਟਾਇਆ ਸ਼ਰੀਅਤ ਬਾਹਰ ਰੁਕ ਗਈ ਵਿਲਾਇਤ ਸ਼ਰੀਅਤ ਕਬਰ ਦੇ ਬਾਹਰ ਕਿਵੇਂ ਔਰ ਵਿਲਾਇਤ ਵੇਖੋ ਨਮਾਜ਼ਾਂ ਪਿਓ ਦੀਆਂ ਕਜ਼ਾ ਹੋਵਣ ਤਾਂ ਵੱਡੇ ਬੇਟੇ ਦੇ ਵਾਜਬ ਉਜਰਤ 'ਤੇ ਪੜ੍ਹਾਵੇ ਖੁਦ ਪੜ੍ਹੇ ਲੇਕਿਨ ਪਿੱਛੋਂ ਪਹੁੰਚਾਵੇ ਪੈਸੇ ਹਨ ਤੇ ਹੱਜ ਨਸ ਕੀਤਾ ਫਿਕਾ ਦਾ ਮਸਲਾ ਆਪ ਕਰੇ ਉਜਰਤ 'ਤੇ ਕਰਾਵੇ ਪਿੱਛੋਂ ਪਹੁੰਚਾਵੇ ਪੈਸੇ ਹਨ ਤੇ ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਨਹੀਂ ਹੋਈ ਹਿਸਾਬ ਕਰੇ ਪਿੱਛੋਂ ਪਹੁੰਚਾਵੇ ਪਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਲੀ ਕਜ਼ਾ ਨਾ ਹੋਵੇ ਅਲੀ ਕਜ਼ਾ ਹੋ ਗਿਆ ਤਾਂ ਅਲੀ ਵਾਸਤੇ ਤੈਨ ਆਪ ਤਕਲੀਫ ਕਰਨੀ ਪੋਸੀ ਮੈਂ ਇੱਥੇ ਦੂਸਰੀ ਦਲੀਲ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਦੂਸਰੀ ਖਿਲਾਫਤ ਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਸਲੇਮਾਨੇ ਮੁਹੰਮਦੀ ਦਾ ਇੰਤਕਾਲ ਹੋਇਆ ਬਦਾਇਨ ਦੀ ਸਰਜ਼ਮੀਨ
آخری وقت اپنے بیٹے نے بلا کے پیادا ہے میں تھوڑی دیر بعد اپنے اصلی وطن تے جا رہا ہوں. تو سکے بابا تے تین کفن کون پویسی بہن مجمع بن کے نہیں وکیل ولایت بن کے بولے ہیں. فارسی پیادا ہے میں بھی کفن ہو پویسی جس محمد نے پوایا. صدقے بھائی صدقے. سکے بابا تے جنازہ کون پڑھسی؟ سکے وہ پڑھسی جس محمد نے پڑھایا. سلمان نے فارسی دے انتقال ہویا بیٹے نے منہ تے کپڑا دے دیتا. مولا متقیان مدینے چ مدائن پہنچے. ایک لمحے چ مدینے تو مدائن عظیم جملہ آئی تھی مجلس دا. میت دے قریب آئی علی علیہ السلام دے لب متحرک ہوئے. آواز السلام علیک یا صحابی رسول اللہ. ذہن بیدار رکھا ہے میت جو آواز ہے علیک السلام یا وسیع رسول اللہ. جن صحابہ تے میت تائید کریں اس نو حق دا امام آدھن. غسل و کفن تے جنازہ پڑھی گیا 40 تکبیراں سلمان محمدی تے جنازے چ علی علیہ السلام سے پڑھائیں. تعویذ قبر بند ہویا. عبداللہ پریشان آ پیو دی قبر تے. علی علیہ السلام فرمیندے پریشان کیوں ہے؟ اس کہ جی پتہ نہیں بابے دی قبر چ کیڑی حالت ہے. توجہ. علی علیہ السلام فرمیندے دکھا دیواں یا سنا دیواں؟ اس واتن اختیارات علی. اس کہ جی سنا دیو. علی علیہ السلام فرمائے قبر دی مٹی تے کن لا. اس کن لا شیعہ سنیوں ذہن بیدار ہوں. قبر چ پہلی آواز آئی من ربو کا؟ تیرا رب کون ہے؟ اگلا لینو دعوت جواب سلمان دی. فارسی پیاد ہے جیڑا محمد رب نہیں اوہ نہیں. تھوڑی بولیو جیڑا محمد رب. میں کل بھی آ کے بھی الزام لایا گیا فقط شیعہ سنی فساد کرامن واسطے کہ شیعہ صحابہ رسول دی تعظیم نہیں کردے. اسی یاد ہیں صحاب دی گلی گلی دی خاک و خاک اسا شیعہ دی اکھی دا سرما. بندے کچھ عقل تو کام لمن ہونا جہندی جناب زہرا عزت کرنے اس دی اسی نہ کریے. جن حسن حسین نانا آکھن اسی عزت جڑے بس میں رسول جبان. لیکن درجات ہیں. ایک ماں دے چار بیٹے ہوئے تو بھی برابر نہیں ہوندے. بخت آلے دی ماں پہ ڈھیر عزت کر دیں. توجہ چاہنا درجات برابر نہیں ہیں. اصحاب رسول اچ بھی علماء شیعہ و غیر شیعہ نے اہل سنت نے بھی یہ لکھیا کہ جڑے بدر والے ہیں وہ سارے تو ڈھیر عزت نگاہ نال ویکھے ویندے ہیں. یعنی اگر خیبر والے بیٹھے ہونا صحابی تو بدر والا کوئی آ جاوے تو خیبر والے نو کرسی دینی پوندی ہے. یہ تو ایک لفظ ایجاد ہو گیا نا صحابہ جس سے پتہ نہیں پہ لگتا بھی کس کا مقام کیڑا ہے. علماء ملت نے ان سہا ستہ دی کتابت میں پوری کتب دی ضمانت نال اعلان پہ کردا سہا ستہ دی کتابت 15,500 اصحاب رسول دے نام موجود ہیں. ساڈے فقہ دی کتابت 7,500 اصحاب رسول دے نام موجود ہیں. مگر ساڈے علماء نے انہاں صرف نام لکھے تے ساڈے بھی لکھیا بھی نسل کیڑی تے پیو کیڑا ہے. نسل کیڑی تے قبیلہ کیڑا ہنے. زمانے جہلیت تے کردار کیسا ہنے. محمد ایک کردار دی وجہ تو اسلام میں چاہیں یا علی دی تلوار دی وجہ تو. ہر بندے نہیں بولنے 70 دے میں پہلے پہ آتا مگر جیڑا بولے مجمع بڑھ کے نہیں نہ میں مجمع میں کھڑایا میں تواڈے زندہ ضمیرہ نال گل کرن آیا. ساڈے علماء نے 7,500 اصحاب رسول دے نام لکھ کے تلے ایک نوٹ لکھیا انہاں کے شیعوں بھاویں تعداد 7,500 ہے سارے برابر نہیں. 15,500 سے حاصل والے 7,500 تشیع والے یک جا کرو وچ 7 صحابی ایسے پاک بتول دی دعا سی بھائی پاک سیدہ دی دعا سی 8 محرم میں وکیل بن کے بولیے وچو 7 صحابی ایسے جنہاں دے نال دا نہ کوئی 15,500 تھے نہ جوانوں 7,500 تھے. میں نے لطف نہ سی تحقیق دا جب تک 7 سچے صحابیاں دے نام نہ دسا. سننا چاہتے اس میں صحابہ سنا دے بھی شیعوں سنیوں تائید حق ادا ہو سی 7 چپے لوئے جن جنت مالک نانا سلمان کر کے سنیے. جس وقت حدیث موجود ہے بھائی ایمان دے
نے دسویں درجے تے فائز ہے، جس دے واسطے رسول خدا فرمائے بے ایمان دے دسویں درجے تے جڑا فائز ہے، میرے سارے صحابیوں چوں ہر مسلک دا مولوی ہے میری گل منسی، دسویں درجے تے فائز ہے سلمان محمدی، پہلا ہے سلمان محمدی، دوسرے دا نام ہے عمار ابو ذر غفاری، تیسرے دا نام ہے عمار یاسر، چوتھے دا نام ہے مقداد بن اسود، پنجویں دا نام ہے ابو ایوب انصاری، چھٹے دا نام ہے جعفر ابن عبداللہ انصاری، میرے اللہ میں پردے میں آتے ستویں صحابی دا نام ہے پرواز کر کے جا ستواں ہوئے جڑا درست پوے تا سورج نہیں جا بڑی مہربانی جی کروڑا سلام جی تہاری عزت کہ اللہ نے ایسے ہادی عطا کیتے تھن ویکو بعد رسول کچھ بندے دین لیا ازواج رسول تو کچھ لیا اصحاب رسول تو اصا لیا اہل بیت رسول تو جیڑا ازواج جس دین لے وہ اہل بیت نو بھی مند ہے صحابہ نو بھی مند ہے ٹھیک ہے جی، لیکن پیروکار ازواج دے جنہ صحابہ تو دین لیا وہ اہل بیت نو بھی مند ہیں ازواج مطہرات نو بھی مند ہیں لیکن پیروی یہ صحاب دی کرے سے اسا دین لے اہل بیت رسول تو اسی صحابہ نو بھی مند ہیں ازواج رسول نو بھی مند ہیں اے جنگ جمل جدہ ہوئی ہے جنگ جمل جمل اکل آلے جا کر یاد اٹھویں مجلس سے میں نقل تے پڑھتے ہیں جنگ جمل ہوئی ہے نا تے کوئی سینوں میں سلمہ دے دروازے تے آ گیا میں مذکر دسی کا استعمال کرے سا اس کے میرے نال آؤ جنگ جمل ہے سینوں میں سلمہ زوج رسول دے عزت شیعہ سنیہ دے کروڑا سلام میری سینوں میں سلمہ کے پہلی گلتے بے قرآن میں گھرو باہر نکلن نہیں دینا باہر نکلا تا نبی دا حضر نہیں رہا دی مجمع بڑھ کے نہیں وکیل بڑھ کے بولے باہر نکلا تا قرآن میں نبی دی زوجیت چو خارج کر دے تا تو ہی گلے اگر قرآن اجازت بھی دے بے آنا میں تیرے نال نہ جاما ہاں میں علی دی طرف سے بڑی مہربانی سائیں راضی ہوں جی کیا بات ہے سات صحابی ایسے جنہاں دی نمس اور میں عقیدتا نا نہیں چاہے بھئی میں تا کوئی آکے بھی نہ وچو اپنے اپنے چن لے نہیں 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 عقیدتا نہیں میں عقلا لیکن عقلی اتنی بڑی دلیل دے جاواں کوئی بھی صاحب عقل شیعہ سنی دعا کی سوا رہ نہیں سکدا آخر سات بلند کیوں ہیں پہلے سلمان محمدی جس دا پیکا نا روز با پیو دا نا بہبود دادے دا نا بدخشان سانتا شجرے بھی یاد ہے دوسرے ہمارے یا ابو ذر غفاری جس تو سچے تھے آسمان نے سایہ نہیں کیتا تیسرے دنائے ہمارے یاسر اے بھی آمنی جنگ صفین دا شہید ہے جڑا شام میں جو لشکر آیا وہ صحابی رسول دا قاتل ہے صفین ہے جڑا مولا علی نہ لڑے جنگ صفین دے شہید ہیں ہمارے یاسر اور تیران دے وسط میچ ہمارے دا جنازہ علی پڑھایا ہے تیسرے دنائے ابو ذر غفاری تیسرے ہمارے یاسر اور ہمارے یاسر دی والدہ بھی سلام دی پہلی شہید ہے بی بی سمیہ خاتون جنہاں دے ٹکڑے کر دیتے گئے یاسر بھی شہید ہے ہمارے یاسر دے جڑے والد ہیں سرکار یاسر وہ بھی شہید ہے چوتھے دنائے جناب مقداد بن نصرت پنجویں ابو ایوب انصاری چھٹے جعفری بن عبداللہ انصاری اور ستواں مؤذن رسول جس پہلی ویری اذان نے چلی ولی اللہ پڑھیا جس حیاء اللہ خیرے لمحوری صدا کی تھی اے اول تو آخر تھا کہ بڑے مجمع کوئی گلی بازار ہے جتھے کھلوتا ہے مجمع بڑھ کے نہیں وکیل بڑھ کے تائی حق ادا کرے اور میں عقیدتاً جملہ نہیں میں کتب دی ضمانت نال اگلی دلیل دے کے جا رہے کوئی جو پوچھے 15,500 سے حاصل دے 7,500 شیعہ دے بچوے سات بلند کیوں ہیں علماء لکھا ہے سات بلند تائن اے ساتوان جڑے جناز ہے رسول جشان ہے ¿verdad?
جنازے رسول اچ بھی ہیں تے جنازے بتول اچ بھی ہیں سلمان محمدی قبر اچ من ربو کا تیرا رب کون ہے جیڑا محمد رب ہے وہ میرا رب ہے اگلا سوال جی عظیم جملہ میں جنت پہ بن دیئے انہاں کہ من نبیو کا تیرا نبی کون ہے فارسی اکے جیڑا تواڈا نبی ہے تیسرا سوال ہویا من امامو کا تیرا امام کون ہے پانچ نماز ماتمی مگر ولایت علی شیعہ سنی بولو میری محنت مکمل عبادت اٹھ دن دا کیتا میرا طویل سفر مکمل من امامو کا تیرا امام کون ہے فارسی کیا جیڑا میرے پوتروں میری آواز میں سنے وہ میرا امام علی شریعت اور ولایت لازم و ملزوم زندگی یہ چلی تے آسرے تے نماز دا انکار نہ کریں نام پڑھ انکار نہ کریں ایک پڑھ دینا تے ایک اپنے کولو دلیلہ دینیا ایک کام چھوڑ دیو رسالت ماب شفیع المذنبین ہیں شفیع الظالمین نہیں ہیں نبی کونین گناہگار کی صفات کر سن ظالم یہ ظلم ہوندا ہے ایک پڑھنی نہ تے ایک اپنے کولو دلیلہ دے دی زندگی اچ نماز دا انکار نہیں کرنا علی دے سر تے تے علی دا انکار نہیں کرنا نماز دے سر تے میں ایکو جملے تو ساری گل سمجھا کے جا رہا ہوں شریعت اور ولایت کیا ہے شریعت محفوظ ہے ولایت محافظ ہے یزید حملہ حسین تے نہیں کرنا چاہتا ولایت تے نہیں کرنا چاہتا وہ حملہ شریعت تے کرنا چاہتا وہ قرآن مٹاونا چاہ رہی وہ کعبہ ڈھانا چاہ رہی اس لیے ترے سالہ حکومت تھی ویکو نا اس ملاؤں دی ترے سالہ حکومت پہلے سال اس قتل حسین کیتا تے علی دیاں دھیاں نو قید کیتا ایڈا ظلم جن اج تھی ودے رونے گلیاں چ بولو خدا جانے کچھو کچھو دور دراز سفر کر کے تسی مجلساں جان دے ہو حد مک گئی چلو مردان نال تا جنگ نہ لڑی مردان دا کم ہوندا ہے میدان جانا جنگ لڑنی شہید ہو جانا غازی بن جانا ایک کدی اتنا چکر دینا جدا ہی نہ حسین مار لیا نہ کدی یاد دینا زینب تو فتح اللہ تیری ہے قبول کرے اللہ تیری ہے قبول کرے اللہ تیری ہے قبول کرے اللہ کو دیا قبول دیا جائے اتنا سے جوان ہوا دے نا تو وطن تے والد مگر انہیں نہیں آکھیا انہیں خیمین واگ لا دیتی اسی یزید تے لعنت عقیدتا نہیں کر دے عقلن کر دے شیعہ سنی حتیٰ کہ دیوبندیاں نے بھی لکھیا بھی اس حکومت دوے سال اچ کعبے نو آگ لائی غلاف نو آگ لائی تے جدہ آگ بوجھ گئی بات تے کعبے دی چھاپتے بہے کہ شراب پیلا رہی میں کوئی گل کی تھی یار پتہ نہیں کسے سمجھ آئی گی کسے تاریخ نہ لبے تو میں بھی کھا سکنا اس کعبے دی چھاتے بہ کے اس ملوم شراب پیتی اس توحید نو ہاتھ پایا اس ملوم ظلم دی حد نہیں بجن ترن دا وال آندا ہی نہیں چلو جی نہ قید بھی کر لیاں تے شام آ بھی گئی تے اس ٹائم چ چلو وکھرا کوئی زندان چ دیندے جے رش نہ ہویا اے شمر نو پہلے صدے جڑی ترے دے کھلوتی گئی شمر نو ساتھ کے پیادا میں سنے او آئی ہوئی اے جے پہرے دار دا نام ہائے کرے ہائے کرے دو دے نام مہمان دی جنت دا دیا اے سنیو کوئی کسے تے احسان نہیں او نبی دعا کرے سی جڑا سارے تو چوں دے تھکدا نا گل تساں نے اگلی روندی مردہ نال کسے آئی تے بیبیاں نال کوئی نہیں لڑے ڈیرے دار لوگ تشریف فرماؤ پرے پنچایت دے بندے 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 نو مار لون دھیاں بہنن کدی کسے کو چلے مار دلا کا چھوڑ دین دن گھر بار چھوڑ دین دن عورتن کوئی کچھ نہیں آتا یہ میں تن دس سال جتا آج عورتن نو کیوں نہیں میرے بھلوال تو میرے دوست بھائی جان آئے ہوئے انسان ایک دوستن فیاض کربلائی درجات بلند ہوئے ساڑھے درمیان پورا خاندان وہاں بھی کلا ماتمی ہے بہن پھرا اور اس دا جنازہ چاوانا لے ملے غلام جعفر تیار غزنفر گوندل میں مزر شرازی اند جنازہ ویکھو
تو نوہ پڑھ دے اسی ذاکر نوہ پڑھ دے برادری کوئی نہ جنازے چاہے اسی نوہ پڑھ دے اسی قبرستان لے گئے تسی موجود ہے جنازے بچے او بندہ مجلس دا محتاج نہیں کسے ذاکر دا محتاج اندہ جتے دل کریا کربلا بنا لے بیٹھے رانا تو رون دے رانا انہاں دی گل مشہور ہے کوٹ کچاری نال اس دا بڑا واسطہ آئی اس کچہری ویچ ایک بی بی نو لے کے بغسنات شاہ جی کچہری ویچ لے کے جا رہے ہیں ایک بی بی نو تو اس پوچھے کون ہے انہاں کے ملزم ہے اس نے کہتے ہاتھ کڑی نہیں پوائی من ہے جی ڈی وڈی ملزم ہوئے عورت نو ہاتھ کڑی نہ پوا اس تھائی بہن کر کے آ کے ہائے زینب تیری جیسا کہ مسلمان دی دھی دا حیا نے زینب دا کیڑا جرم اصغر دی ماں دا کیڑا جرم جی ہو کے جس کا نام منگیا تھا ایک بول اللہ مان اللہ مان اللہ جو رب سے قبول فرماوے کیڑا جرم جی گلاں کر لینی ہے صوفیاں تے ہائے کرنا بڑا اوکھا آج بڑی اوکی جی شہادت پڑھ دی بڑی اوکی شہادت پڑھ دی یہ جڑی ہن ترے شہادتاں نا اے انسان دی برداشت باہر ہے تا 28 رجب ٹرنا وی انسان دی برداشت باہر مگر یہ جڑیاں رہ گئی ہیں اج اس دی شہادت پڑھ دی ہیں جس منگیا پانی تے لگا تھی اج جڑے بے اولاد جھولی پھیلا دی ہیں منگی تین پوتر نہ ملے تو بہن میرا موہ ملا ہی اسی جڑے آ بے وار سر سڑکاں تے سی ودے ہونے آ تے سانی نال دے آسرا امام زمانہ سان کسی دی طرف کوئی سیکیورٹی نہیں ساڈا حافظ امام زمانہ اسی جو چوکاں بازاراں چا دین بے رولین دھیاں علی دیاں جڑا قاتل دا طرفدار ہے تو پیڑ تو ہونی ہے جنہاں بازاراں چ رولائیاں میں کہنا بے اولاد شیعہ ہے سنی ہے وہابی ہے حسین و کریم سمجھ کے آیا نا کہ آج ضرور مانگ لوے کیونکہ میں آدھا بے جدا جھولا برآمد ہونا ہوئے نا پودر ربا پوتر تقسیم کر لوے مانگ لوے شکیر دلو ہوئی تسیلہ یہ دلو کیا بھی تم کھنا ہے کربلا دے میدان وچ تن غربت دسواں سرکار دی تن غربت دسواں سرکار علی اصغر اے باب الحوائج نے باب الحوائج میرا اے مولا باب الحوائج نے جتھ کوئی دعا رد نہ ہوے جتھ کوئی دعا رد نہیں ہوندی او باب الحوائج باویں 6 مہینے دا ہے باب الحوائج تیری تن غربت دس سارے تو اوکھی شہادت نے علی اصغر دی اگر کربلا دے میدان میں دو بہن بھرا نہ ہوویں نا جنگ سیاسی جنگ بن جاوے درد والے روندا ہے زادارو ہر بندے دے نصیب وچ نہیں بہن دا نام سکینہ بھرا دا نام علی اصغر بھرا ہوا جڑا ایک دے وچ ترے واری اٹھا نے تسی نظر مارو کربلا دی جنگ تے کربلا دی جنگ وچ کوئی تیر دا شہید یعنی سرکار آن بی بی زینب دا وڈا پوتر تیر دا شہید کیویں آکھو تے جملہ پڑھا ایک منٹ دا آن دا تاکہ بی بی عالیہ بھی راضی ہو جاوے تیرے دا پڑھا جملہ ہے برداشت خدا دی لعنت ہوے عامر بن نوفل ملعون تے اے آن جنگ پہ لڑدا اس تیر دا نشانہ آن دی اکھاں دا لے بڑا امیر بندہ جدی ہائے نکلی ہوے اس تیر مارے مسلم دے جس تیر مارے تو گواؤں ہاتھ کیتا ہے وہ تیر ہاتھ تے لا کے آنکھ تے لا کے لکھا بارہ میلا تے اعلان دی جاتے پیار ہے اما میں تیرے بیرا کو سن نہیں مارے بارہ میلا تے لکھا چمی امیلا جتنا لامے تو وقت لگنا ہے تو بیرا کا منہ ویک وقت شام مرحبا مرحبا اللہ راضی سرکار آن تیر دے شہید سرکار کاس
فیضِ دے شریف سرکار نے اکبر ہوں کل جدہ میں لی اکبر پڑھ سانا تو بات تندس سا بھی نیزہ کی میں لگیا قاسم دی کانڈے جنیزہ لگا شکا مالو نکل گیا تے بیبہ ماں ڈٹھا خیمے دے دار پہ اتواد مسلمان اتنے کم اتنا ماریا شہید نے اتنا مرے ہونے بھی ٹکڑے کر دیتے ہیں کدی لاشانی اینج چمیاں نے گرڑی بنا کے حسین قاسم نیزے دے شہید حسین علیہ السلام خنجر دے شہید حبیب نے مظاہر تلوار دے شہید مسلم اوس جا سعید بریر جون یہ سارے تلوار دے شہید ہیں جڑی اسی اے کما سیرے چلیں دے ہو روندا ہو جندا کئی نقصان ہو کتنی اسی ہائے کریے غربت رباب دے جٹ محرم حق ادا ہو جاوے جتھو جتھو آئے ہو اج دی شہادت پڑھن دا مقصد ہے واحد تے صغیر شہید علی اصغر جس کے 9 لاکھ تریے ہتھیار استعمال پہلے تیر مارے آنے وعد نے زیادہ لکھا اولاد اللہ بندہ چلی بجے سوچی بتا کرے تھے جدہ سام کچایا نے وقت خنجر نہ سے نام بجتا اپنی اولاد کو سامنے رکھا اپنی اولاد کو سامنے رکھے گیا بسم اللہ کرم روندہ ہونے جدہ کئی لوگ سام مال اصغر نو تیار کیوں کیتا ہے اس وچ بھی مسئلہ تے اگر جویں ہائی بی بی اون چدے وینا اے نا جویں ہائی اگر اون چدے وینا تے جیڑا ویکھیا نو آکھیا ماں تو چوری لے آیا ہے تے ماں سونی پوشاک کگیاں چھوٹی جی تلوار چھوٹا جی تیر پاسے نال لایا امراؤل کیس دی تھی آئی بی بی آدھی ہن ہاتھ بدھا ہن جیڑا ویکھ سی جس رب بھرا حسن بھرا جیون والے پتر دے روندا ہو جا کئی نقصان جنہوں نے اللہ دیتے نو نیک منٹ سالے ہو گئے سکینہ دا حالیہ دے ہاتھے سر چاؤں میں ماتم سناؤں حالیہ دے ہاتھے رکھ کیا کیا تو جان خوبی جانی تے شام مظلوم دے ہاتھا تے شہزاد نے رکھ کے پی آگی اسگر تو جانی بابا تے کربلا شیعہ سنیوں آپ مدینہ المہ کر گیا لیے زہرہ راضی رہے جی میں خالی جھولی رہے گیا میں خاتی کی خالی کی تھی کلیا ہاتھ تا بڑھتا مدینہ چو میں ڈالیا جب آپ مدینہ چو نہیں آیا رباب دی کر پیچھو سارا امراؤل قیس او شخص عرب و عجمدہ جس تو بڑا تو چنگا تیر انداز کائنات اچھ کوئی تیر دیں مختلف نسلہ متعارف کرامنہ لدنا امراؤل قیس انہا آتائنا کل کو سر کعبے دے بارو رسالت امام مکہ دی سر زمین تے لکھیا ہے انہا آتائنا کل کو سر فصلی لربک ونہر انہا شانیا کو والابتر ایک کافیہ ویکے نا جڑا مسلمان ہوئے نا اس دنہ امراؤل قیس خودی دھی دنہ رباب حلب دا شہزاد امراؤل قیس یہ تا گل جدا حلب دے بازار چ قافلہ گیا ہی نا اوتھے ایک بی بی اس گھر دے سیرا لبے کیا کہ ماں تو مر گئی اس میں ایک منت کرے نا اپنی پردے دار ماما بہنا تے دھیاں نو میں یہ بالکل نہیں آکھنا بھئی جتنی دیر میں مصائب اس گھر دا پڑا تسی چھوٹے پتر نو جھولی چ کڈ چھڑیا میں آکھیا وی نا تے انہاں کڈنا کوئی نہیں میں مسائے پڑھ گیا جب سمجھ آ رہی بند بین کے دربار کا ہر کوئی ہائی کر دیا ہے میں آپ کا چند بھی چھوٹے کٹ چھڑیا ہے انہوں نے کٹنا کوئی نہیں ایک منت کرے نا جتنی دیر میں تیر پڑا کوئی ماں پتر نہ دو جانا بھی وہاں جائے سب کے جانا مدر ربا جڑے
جنہ مجلسہ تو بعد جلوس ہو سینا گلیاں میں تھے اپنے اپنے گھر نہ جاسو میں دعا منگنا مولا خیر نہ لے دو اسی گھر نہ جوے سو جلوس ہو سینا جڑے بے اولاد گھر دے بار دو دکھ سبیل لے آئے اولاد نہ ہوئے تو سین مور کیوں لائیے لیکن ضروری نہیں کہ تو دو من چار من نہیں جتنا تیری وسعت ہے ایک کلو دو کلو چار کلو مگر ایک احتیاط کرنی ہے سبیل چھوٹی لانی ہے ان دے برتن ہی چھوٹے ہوئے ہیں ان دے پلاون والے بھی نکے نکے بال ہوئے ہیں سین مور کیوں لائی عمل کر کے تو ویک تیرے پکارنے چ دیر سین دی عطا چ دیر کوئی نہیں اللہ تو نے رزق کے اضافہ رکھے شیعہ سنی روندا ہو جے کوئی نقصان ہو ماں پیا دی اصغر وسیع سنو میں تو وین سناوا اصغر میں سید زادی نہیں جڑا جملہ کو آیا کلو پہنا چل تو برداشت کر لو رو کے پیا دی میں سید زادی نہیں میں تو جوان نہیں ہائے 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 غریبی بی بی پیا دی پہلی گل ہے انہ پانی دیونا کوئی نہیں انہ مارنے تیر تے کان ماں آل رکھی اللہ مان اللہ مان پیو دا منہ ویکھی تے کان مال رکھیں انہ جیڑا کام کیتا نا میں تیر انداز پہ دی دیا میں حوان حکم دے ساؤں تیرے تے گال پہنچے سا مال ویکھیں تیجے حسین تیری وجہ تو زخمی ہویا پڑھ جانا ساتھ پڑھ جانا سکول روک پیا دیل شبیر تیری وجہ تو زخمی ہویا میں معاشر تیری مال امر سا کھٹا سا بھر گیا دے اما تمہیں میدان جامن دے آج دار دے علی مدان طریقے دنال ہاتھ نہ جوڑو میں غلام اس طریقے دنال زخمی حسین اکبر دی موت قاسم آن محمد ہیں 71 لاش بننے چ پئی ہے عزادارو پتہ نہیں گل سن کیڑی جویندی ہے جڑا بندہ مر جاوے نا یا قتل ہو جاوے تے جڑے بندے اوتھے آویں او اس نو سیدھیاں کر چھڑے نے اون دے ہاتھ پیر بنا چھوڑ دے نے تبد کر چھڑے نے لیا قرآن میرے ساتھ رکھ 71 چوں کوئی جتھے ڈٹا نہ ہو میرا مولا میرا مولا میرا مولا انہاں دی ہائے قبول امیر قاسم دے ٹکڑے دی رات آن محمد دا خون شہداء دے خون مظلوم دے بدن تے عزادار اینج علی اصغر بلا تشبیہ اینج آیا کہ بی بی پی آدی تو آدھا منہ اسی نہ میدان نال کہ اصغر دا میرے آ تو میں اصغر الوے کے کچھ گلاں کرے سا میں جان دی اس گلنا کوئی نہیں چلو جتنی ڈھیر گئے میرے الوے سی میں اس الوے سا غریب پہلا قدم چاہے ماں کھلی رہی دعا چاہے ماں کھلی رہی تریا چاہے تے اکبر دی ماں تو پہلے کھا گئی علی دیاں دھیاں جدا رونی ان اس کر نو ویندے میں ہن رباب نہائے بس تی بیا دی اصغر اکبر بن کے علی تی بیا دی ارمان ہے جے مرن دو میں سارا پانی گزا ہر بندہ سمجھے جو ذریعے اس کر دے مجھے اس کی ہوتی ਬਹਿਣਾ ਨਾਲ ਕਾਲੇ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਪੁੱਛਦੇ ਵਜੇ ਆਉਂਦੇ
Yeah.
ਸਾਨੂੰ ਨਾ